لیکن تہاکوں ایں قسم دا کفارہ ݙیوݨا پوسی۔ او قسم دا کفارہ کیا ہے؟ او اے ہے بھئی یا تے ہک غلام آزاد کرے، اگر غلام آزاد نہیں کر سڳدا تے 10 مسکینیں کوں کھاݨا کھواوے، جے 10 مسکینیں کوں کھاݨا ہی نہیں کھوا سڳدا تے ترائے روزے رکھے۔ یعنی روزہ ایں غلطی تے ایں گناہ دے کفارے تے جرمانے دے طور تے۔ تریجھے نمبر تے بندہ حج تے ودے، قربانی نہیں کر سڳدا، حج تے ودے قربانی نہیں کر سڳدا، اوں کنے توفیق نہیں، طاقت نہیں۔ نبی علیہ السلام فرمائے، او کیا کرے؟ او کفارے دے طور تے، جرمانے دے طور تے روزے رکھے، 10 روزے رکھے، ترائے روزے اتھائیں رکھے مکے اچ، تے ست روزے واپسی آ کے رکھے اپݨے گھر۔ یعنی او جیڑھی قربانی دا جانور نہیں خرید سڳیا، غریب ہے، اوندے کے استطاعت نہیں، طاقت نہیں، تے اوندے بدلے اچ جیڑھی چٹی کفارہ ݙیوݨے، او کیڑھی صورت اچ؟ روزے دی صورت۔ اتنا اہمیت ہے اسلام اچ روزے دی کہ کفارے ہن، یعنی گناہیں دے بدلے اچ۔ ایویں نبی علیہ السلام فرمائے، اگر کوئی بندہ نکاح دی استطاعت نہیں رکھدا، طاقت نہیں رکھدا نکاح دی، اوندے کے وسائل کائنی، یا ایندا مطلب ہے کہ اوندا نکاح دا ذریعہ نہیں پیا بݨدا، تے اوکوں وی کیا چاہیدا ہے کہ او روزے رکھے۔ روزے جیڑھے ہن، اوندی عزت، اوندی عصمت، اوندی حفاظت دا ذریعہ بݨسن۔ نبی علیہ السلام کوں روزہ بڑا پسند ہے، صحابہ کرام کوں بڑا پسند ہے، رب کوں بڑا پسند ہے۔ میں روزے دا تعارف ٻیٹھا کروینداں کہ ایندے کنے بغیر بندے دا گزارا کائنی۔ فلاں غلطی تھئی ہے، اوندی چٹی اچ روزہ، اوندے کفارے اچ روزہ، تقریباً ہر کفارے اچ روزہ۔ روزہ بڑی اہمیت دا حامل ہے۔ ہݨ جیڑھی حدیث تہاکوں میں سݨاوݨ لڳاں، ایندے نال تہاکوں روزے دی زیادہ اہمیت دا پتہ لڳسی، اگر تساں غور کیتا۔ مسند احمد دی حدیث ہے، حضرت ابو امامہ الباہلی رضی اللہ عنہ فرمیندن، لیکن توجہ چاہساں، حضرت ابو امامہ الباہلی رضی اللہ عنہ فرمیندن، میں ہک دفعہ ہک لشکر اچ رل ڳیاں، جنگ اچ ویندا پیاں ہمی، نبی سئیں لشکر جہاد واسطے ترتیب ݙتے، میں گزارش کیتی ہے، اللہ دے نبی، میݙے حق اچ دعا کرو کہ اللہ میکوں شہادت دی موت نصیب فرماوے۔ نبی کریم علیہ السلام فرمایا، ابو امامہ، اللہ تیکوں سلامت رکھے تے اللہ تیکوں مال غنیمت نصیب کرے۔ حضرت ابو امامہ آہدے ہن، تے میں صحیح سالم واپس آ ویندا ہم تے مال غنیمت وی چا آندا ہم۔ نبی پاک دی دعا ہئی۔ ول کݙاہیں ہک ݙوجھی دفعہ لشکر ترتیب ݙیندے پئے ہن، میں رل ڳیاں تے ونڄݨ لڳے، میں وت گزارش کیتی، اللہ دے پاک نبی، میݙے واسطے دعا کرو، اللہ میکوں شہادت دی موت ݙیوے۔ آپ نے ہتھ چاتے، آپ نے فرمایا، ابو امامہ، صحیح سالم واپس ول آویں، سلامت راہویں تے مال غنیمت نال ولیں۔ حضرت ابو امامہ آہدن، میں لشکر اچ رل ویندا ہم، جہاد کریندے ہاسے، جیندے نصیب شہادت ہوندی ہئی، شہید ہو ویندے ہن۔ میں وت ݙوجھی واری وی صحیح سالم ول آیاں تے مال غنیمت وی چا آیاں۔ وت ودے رہ ڳئے، وقت گزردا رہ ڳیا۔ تریجھی واری میں ول نبی علیہ السلام کوں آکھے، ہک لشکر بݨدا پیا، میں کہیا سئیں میکوں نال رلا چھوڑو۔ آپ نے فرمایا، رل ونڄ۔ حضرت ابو امامہ آہدن، میں گزارش کیتی ہے، چلو ہݨ تے دعا کر چھوڑو، اللہ میکوں شہادت دی موت ݙیوے۔ آپ نے تریجھی واری فرمایا، ابو امامہ، اللہ تیکوں خیر خیریت نال گھن آوے تے مال غنیمت نصیب کرے۔ حضرت ابو امامہ آہدن، تریجھی واری وی میکوں کجھ نہیں تھیا، صحیح سالم ول آیاں تے مال غنیمت گھن آیاں۔ ترائے واری ایویں ہوئے۔ ذرا سمجھا ہے۔ چوتھی واری کہیں ویلے لشکر ترتیب ݙچدا پیا، میں آکھیا سئیں میکوں رلاؤ، میں رل ڳیا۔ نبی کریم علیہ السلام میکوں رلا چھوڑے۔ لیکن میں عرض کیتی، اللہ دے نبی، تساں میݙے واسطے شہادت دی دعا نہیں کیتی، لڳدے میݙے حق شہادت کائنی۔ اچھا، میکوں کوئی ایہو جیہاں عمل ݙساؤ جیڑھا عمل میکوں دنیا اچ ہی ٻہوں فائدہ ݙیوے، آخرت اچ ہی ٻہوں فائدہ ݙیوے۔ شہادت پہلی واری درخواست کیتی می، نیوے دعا کیتی۔ ݙوجھی واری درخواست کیتی می، نیوے دعا کیتی۔ تریجھی واری درخواست کیتی می، نیوے دعا کیتی۔ میں صحیح سالم ولدا رہ ڳیاں، مال غنیمت وی حاصل کریندا رہ ڳیاں۔ ہݨ میݙی گزارش ہے، میکوں کوئی ایہو جیہاں عمل ݙسو، جیڑھا عمل میں کراں تے او عمل میکوں دنیا اچ ہی بڑا فائدہ ݙیوے، آخرت اچ ہی بڑا فائدہ ݙیوے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، ابو امامہ، علیک بالصوم فإنہ لا مثل لہ۔ ابو امامہ، اگر ایہو جیہاں عمل میݙے کے پچھݨا چاہندا ہیں، ول میݙی نصیحت ایہو ہے کہ روزے رکھے کر، روزیں دے عمل جیہاں کوئی عمل دنیا اچ موجود نہیں۔ کتنی وݙی بات۔ یعنی میکوں جیڑھی ڳالھ سمجھ آندی ہے، حدیث اچ تاں نہیں، میکوں سمجھ آندی ہے۔ یعنی صحابی آہدا، میکوں ایہو جیہاں عمل ݙسو جیڑھا کم از کم شہادت دے ثواب جتنا تاں ہووے۔ شہادت جو نہیں ملی، یعنی اوندا ذہن اے ہوسی۔ نبی کریم علیہ السلام نے فرمائے، روزے رکھے کر، روزیں دی کوئی مثل نہیں، روزیں دا کوئی ثانی نہیں۔ ایں ݙینہہ توں بعد او جیڑھے گرد و نواح اچ ہمسائے ہن نا، پتہ ہے کیا آہدن؟ او آہدن، اساں حضرت ابو امامہ اور انہاں دی گھر والی کوں ݙیہدے ہاسے، اکثر روزے نال رہندے ہن۔ اگر کݙاہیں ابو امامہ دے گھر دی حویلی اچ دھواں دکھدا ݙیکھوں ہا، بھا ٻلدی ݙیکھوں ہا، لوگیں دا تبصرہ ہے، روایات اچ موجود ہے۔ آہدن، اساں سمجھدے ہاسے کہ حضرت ابو امامہ اوندے گھر کوئی مہمان آیا ودا ہوسی، ہیں واسطے مجبوراً انہیں واسطے کھاݨا پئے بݨیندے ہوسن۔ نہ تے لوگیں اچ اے جیڑھا ذہن بݨ چکا ہا، لوگ آہدے ہن کہ حضرت ابو امامہ تے اوندی گھر والی روزے دے بغیر نہیں رہ سڳدے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، اگر تیکوں شہادت نہیں نصیب ہوئی، توں اگر ایسی نصیحت طلب کرݨا چاہندیں، تے ول ایویں کر، علیک بالصوم فإنہ لا مثل لہ، روزے رکھے کر۔ اتنی اہمیت ہے روزے، اتنی فضیلت ہے روزے دی، اتنا ذکر ہے جو ہر گناہ دے کفارے اچ روزہ۔ سمجھ آئی ہے؟ تے صحابی کوں جیڑھی بات کیتی نے، او وی روزے والی کیتی نے۔ اتنا پیارا عمل ہے روزہ۔ اور جیڑھے ویلے بندہ روزے دار ہووے، روزے دی حیثیت سمجھی ودا ہووے، روزہ ساݙے واسطے ڈھال ہے۔ ایندی تریجھی جیڑھی خصوصیت ہے نا، اور ایندا تعارف، روزہ ساݙے واسطے ڈھال ہے۔ الصوم جنۃ۔ نبی کریم فرمائے، روزہ ڈھال ہے، تہاکوں گناہ کے بچیسی، شیطان دے حملے کے بچیسی۔ جیویں او مجاہدین جنگ اچ ایویں توے دی ڈھال بݨ ویندے ہن، لوہے دی توے نما، اڳوں ایویں کریندے ہن تے دشمن دا تیر تے دشمن دی جیڑھی تلوار ہئی، او حملہ نہ کر سڳدی ہے، بچ ویندے ہن او ڈھال دے ذریعے نال۔ نبی علیہ السلام فرمائے، روزہ وی ڈھال ہے، شیطان حملہ نہ کر سڳسی، کریسی تے اڳوں روزہ آ ویسی۔ روزہ ڈھال ہے۔ ساکوں تہاکوں چاہیدا ہے کہ اساں وی کیا کروں؟ روزہ رکھوں۔ جیڑھے ویلے بندہ روزہ رکھے، اللہ اوندے سارے معاملات ٹھیک کر ݙیندے۔ ایویں نبی کریم علیہ السلام نے فرمائے، جیڑھا بندہ روزہ رکھے، من صام رمضان ایمانا واحتسابا، ایمان دی حالت اچ، ثواب دی نیت اچ، غفر لہ ما تقدم من ذنبہ، اللہ اوندے سارے گناہ معاف کر ݙیندے۔ نبی کریم علیہ السلام فرمائے، جیڑھا بندہ نفلی روزے دا اہتمام کرے، نفلی روزے دا اہتمام کرے، 60 سال دے سفر جتنا اللہ سوہݨا ایں بندے کوں جہنم کے دور کر ݙیندے۔ زحزح اللہ عن النار یوم القیامۃ، 60 سال جتنا اللہ ایں بندے کوں جہنم دی بھا توں دور کر ݙیندے۔ یعنی ساکوں روزہ رکھݨا چاہیدا ہے۔ نفلی روزے رکھݨ والا بندہ، نبی کریم علیہ السلام فرمائے، میں ہر سوار روزہ رکھداں، ہر جمعرات روزہ رکھداں۔ پچھا ڳئے کیوں؟ ماشاءاللہ، استاد محترم، شیخ محترم، مناظر اسلام، مفتی جماعت حضرت مولانا مفتی عبدالرحمن شاہین صاحب، انہاں دے نال بھائی جان مولانا قاری عمر فاروق ثاقب صاحب اور ایویں ہی قاری عبدالجلیل صاحب ملتان توں ماشاءاللہ تشریف گھن آئن، ایویں شاہ صاحب۔ اے تہاݙے واسطے، ساݙے واسطے خوش نصیبی ہے۔ شیخ محترم خطیب پاکستان مولانا قاری عبدالرحیم کلیم صاحب دی بیٹی چند ݙینہہ پہلے فوت ہوئن، اللہ انہاں دی مغفرت کرے۔ انہاں دی تعزیت واسطے شیخ صاحب اڄ تشریف گھن آئن تے رابطہ تھئے تے اظہار میں کیتے بھئی تشریف گھن آوے، فائدہ تھی پوسی دوستیں دا۔ اساں تاں اونویں روز تہاݙے نال ماشاءاللہ ملاقات کریندے ہیں۔ استاد جی تشریف فرما ہن، میں ایویں ݙو چار حدیثاں سݨینداں تاکہ ایویں چلو ڳالھ پوری تھی ونڄے۔ ولا استاد جی کے نصیحت سݨدے ہیں تے دعا وی انشاءاللہ۔ توجہ ہے نا انشاءاللہ؟ کیا رکھݨا چاہیدا ساکوں؟ روزہ۔ روزے دا اہتمام۔ میں تہاکوں ݙسے ہر گناہ دے کفارے اچ روزہ شامل ہے۔ سمجھ آئی ہے؟ ول میں عرض کیتے کہ حضرت ابو امامہ الباہلی کوں نبی پاک نے روزہ ݙسے۔ روزہ ہے جیڑھا، اے صحت، عزت، عصمت دی حفاظت دا ذریعہ۔ بے شمار جگہ دے اتے روزے دا ذکر ہے۔ اور نبی پاک نے فرمایا، جیڑھا بندہ روزہ رکھے، اللہ اوندے گناہ معاف کر ݙیندے۔ ہݨ اڳلی بات سݨائے ذرا۔ نبی کریم علیہ السلام دی حدیث، للصائم فرحتان، جیڑھے ویلے بندہ روزے دی حالت وچ ہووے، روزہ رکھی ودا ہووے، تے روزے دار بندے واسطے اللہ سوہݨا ݙو خوشیاں بݨا ݙیندے۔ ہک خوشی اوں ویلے ہوندی ہے، جیڑھے ویلے او افطاری ویلے، افطاری دے وقت، افطاری دے قریب ٻاہندے، افطاری کریندے، اوں ویلے خوشی ہوندی ہے۔ تے ݙوجھی خوشی اوں ویلے ہوندی ہے، جیڑھے ویلے رب نال ملاقات کریندے۔ یعنی خوشخبری ݙسی ویندی پئی ہے بھئی روزے دار دی رب نال ملاقات ضرور تھیسی، ملاقات تھیسی، ول ملاقات دے ٹائم خوشی تھیسی۔ یعنی روزے دے بدلے ملاقات ممکن ہے، زیارت، رب العالمین دا دیدار ممکن ہے۔ اور افطاری دے ٹائم جیڑھی خوشی ہے، او اللہ نصیب کریندے روزے دار کوں۔ سارے ݙینہہ دا بکھا تسا۔ یعنی اتھوں اے وی پتہ لڳا کہ روزہ کفارہ ہے گناہیں دا، روزہ عزت عصمت دا، حفاظت دا ذریعہ ہے، روزہ جیڑھا ہے گناہیں دی بخشش دا ذریعہ ہے۔ نال اتھوں اے وی پتہ لڳا کہ روزہ جیڑھا ہے، اے ڈھال ہے۔ میں فوائد ٻیٹھا ݙسینداں۔ نال اے وی پتہ لڳا کہ روزہ جیڑھا ہے، اے اللہ دی ملاقات اور رب دے دیدار دا ذریعہ ہے۔ اے روزے دے فوائد مختصر تہاکوں پتہ لڳے بھئی اے کتنا پیارا عمل ہے، کتنا پیارا عمل ہے۔ اور اڳلی حدیث مختصر ایویں تھوڑا جیہاں ساݙا ذہن ایویں اگر بݨ ڳیا، ماحول خاکہ بݨ ڳیا، تے انشاءاللہ اساں ول صحیح معنی دل نال جیلے روزیاں دا اہتمام کریسوں، اللہ اے سارے فائدے ساکوں نصیب کریسی۔ وقت تاں ٻہوں تھوڑا ہے، ایاما معدودات، 29 یا گنتی دے 30 ݙینہہ، تھوڑے تھوڑے ݙینہہ۔ ساکوں انہیں دا خیال کرݨا چاہیدا ہے۔ آوݨ والے وقت اچ اے جیڑھا زندگی دا کوئی پتہ نہیں، ساکوں رمضان دے روزیاں دا احترام کرݨا چاہیدا ہے۔ اڳلی بات، نبی کریم علیہ السلام نے فرمائے، جیڑھے ویلے روزے دار بندہ بکھا تسا ودا ہووے تے زبان وی بند کیتی ودا ہووے تے صحیح معنی میݙے واسطے روزہ رکھی ودا ہووے، سارا ݙینہہ گزریا پیا ہووے، افطاری دے قریب دا وقت ہووے، جان اوندی مکی ودی ہوندی ہے، پاݨی دی کمی برداشت کیتی ودا ہوندے، بکھ برداشت کیتی ودا ہوندے، مندے ڳالھ نہیں کڈھدا، زبان دی حفاظت کیتی ودا ہوندے۔ نبی علیہ السلام فرمائے، ایندے منہ وچوں، فم الصائم، ایندے منہ وچوں جیڑھی ہواڑ نکلدی ہے نا، ہواڑ، نبی علیہ السلام فرمائے، میکوں ایندی ہواڑ اتنا پسند ہے کہ اتنا میکوں جنت دی کستوری پسند نہیں، خوشبو، جتنا میکوں روزے دار دے منہ وچوں نکھتی ہوئی ہوا پسند ہے۔ یعنی تساں آپ اندازہ لاؤ، روزے دار دے منہ وچوں نکھتی ہوئی ہواڑ اتنا پسند ہے۔ ذرا میرے ݙیکھو، تے روزے دار دے منہ وچوں نکھتی ہوئی دعا رب کوں کتنا پسند ہوسی۔ ہواڑ اتنا پسند ہے، تے ایندے منہ وچوں نکھتا ہویا جیڑھا ذکر ہے اللہ دا، او کتنا پسند ہوسی۔ ایں منہ وچوں نکھتی ہوئی تلاوت کتنا پسند ہوسی۔ ہیں؟ ایں منہ وچوں، ایں زبان وچوں رب دی تعریف نکھتی ہوئی رب کوں کتنی پسند ہوسی۔ فرمایا کہ میکوں بڑی پسند ہے۔ اے روزہ ہے بھائی جان، اے فائدہ ہے کہ اللہ دا بندہ پسندیدہ بݨ ویندے۔ اے روزے دا فائدہ ہے کہ اللہ تبارک و تعالیٰ کستوری کے زیادہ اوکوں پسند کریندے۔ اور نبی کریم علیہ السلام نے فرمایا، روزہ، فرمایا، روزے دار بندہ جیڑھی دعا کرے اللہ دی بارگاہ اچ، اللہ ایسے بندے دی دعا رد نہیں کریندا۔ ہر بندے دی دعا رد ہو سڳدی ہے، رد دا مطلب جیڑھی شے منگدا بیٹھے ہو سڳدے نہ ملے۔ اونویں تے کوئی دعا رد نہیں کریندی، ہر دعا قبول تھیندی ہے۔ بعض دفعہ جیڑھی شے منگدا بیٹھے او مل ویندی ہے، بعض دفعہ او نہیں ملدی تے بدلے اچ اللہ مصیبت ٹال ݙیندے۔ بعض دفعہ مصیبت ہی نہ ہووے کوئی وݙی تے اللہ دعا کوں ذخیرہ بݨا ݙیندے۔ قبول ضرور تھیندی ہے دعا۔ لیکن روزے دار بندہ جیڑھی شے منگے خیر دی، اللہ او شے عطا کر ݙیندے۔ یعنی اوندی دعا اللہ رد نہیں کریندا دا مطلب ہے، اوکوں اکثر روزے داریں دی دعا انہیں کوں نصیب تھی ویندی ہے، جیڑھی شے او منگدن، انہیں دے روزے دی وجہ توں۔ انہیں دے روزے دی وجہ توں۔ جیڑھے ویلے او روزہ رکھسن تے دعا جیڑھی کریسن افطاری دے وقت، اللہ قبول کریندے۔ ایں واسطے نبی پاک دی حدیث ہے، آپ نے فرمایا، جنت وچ ہک دروازہ ہے جیندا ناں الریان ہے، اوندے وچوں یدخل منہ الصائمون۔ اے 500 سال دا فاصلہ ہک دروازے دے درمیان۔ اے سارے دا سارا دروازہ سپیشلی رب نے روزے داریں واسطے بݨائے۔ تے اللہ کریم نے فرمایا، أین الصائمون، روزے دار کتھاں ہن؟ اے تاکہ بھیڑ اچ نہ پھسن، انہیں واسطے سپیشل دروازہ ہے، اے اتھوں داخل تھیون، کیونکہ اے روزے دی حالت اچ رہ ڳئے۔ روزے دی حالت اچ۔ نبی کریم علیہ السلام روزہ رکھدے ہن سوموار دا، جمعرات دا۔ وجہ پچھی ڳئی ہے، آپ نے فرمایا، سوموار رکھداں کیونکہ ایں ݙینہہ میں پیدا کیتا ڳیا۔ ایندا مطلب ہے روزہ اللہ دے شکر دا وی ذریعہ ہے، شکرانے دا۔ ول آپ نے فرمایا، میں جمعرات ایں واسطے روزہ رکھداں، ہر خمیس ابن آدم دے اعمال اللہ دے سامݨے پیش کیتے ویندن۔ میں چاہنا میݙا جیلے عمل پیش کیتا ونڄے، میں روزے دی حالت اچ ہوواں۔ ایندا مطلب ہے، جیڑھے ویلے عمل تے نامہ اعمال روزے دی حالت اچ پیش تھیسی، او اللہ دی رضا دا ذریعہ بݨسی، او اللہ دی رحمت دا ذریعہ بݨسی۔ ہیں واسطے بھائیو، ساکوں روزے دا اہتمام کرݨا چاہیدا ہے۔ ہݨ جیڑھی بات کرݨ لڳاں، نبی علیہ السلام فرمائے، اللہ فرمیندے، الصوم لی وأنا أجزی بہ۔ روزہ بندہ میݙے واسطے رکھدے اور ایندا بدلہ وی میں ݙیساں۔ اور کجھ عمل ایسے ہن بھائیو، جنہیں دا اجر اللہ بغیر تلاوڑے دے، بغیر حساب دے ݙیندے۔ جیویں صبر ہے، انما یوفی الصابرون اجرہم بغیر حساب، یعنی صبر آلیں کوں اللہ اجر ݙیسی بغیر حساب دے۔ ایویں جیڑھا روزہ ہے، نبی علیہ السلام فرمائے، روزے دار دے روزے دا ثواب وی بغیر حساب دے۔ ہیں واسطے ساکوں خیال کرݨا چاہیدا ہے، نال تراویح دا اہتمام کرݨا چاہیدا ہے، قیام اللیل۔ من قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبہ۔ سحری ٹائم بندہ اٹھے، سحری اچ برکت ہے۔ نبی سئیں فرمائے، سحری کیتی کرو، بھاویں کھجور نال ہی کرو، برکت ہے۔ افطاری کرو، ول افطاری کراؤ، محبتاں ودھن۔ افطاری کرویسو، اللہ تعالیٰ تہاکوں روزے دے برابر دا ثواب ݙیسی۔ روزہ ٻہوں کجھ سکھیندے، ٻہوں درس ݙیندے۔ اے بڑے بڑے لوگ ہن، اچھے اچھے لوگ ہن، روزہ رکھ کے اپݨی صحت ہی بچائی ودن، اپݨی عزت ہی بچائی ودن، اپݨا ایمان ہی بچائی ودن۔ اے ڈھال ہے روزہ۔ ایں واسطے ساکوں اے فرضی روزے چکاوݨے نہیں چاہیدے، خیال کرائے۔ ڈھل ڈھول نہیں کرݨی چاہیدی، سستی نہیں کرݨی چاہیدی۔ ساکوں اپݨے بیماری دے بہانے نہیں بݨاوݨے چاہیدے۔ اگرچہ رب نے رعایت ݙتی ہے کہ جیڑھا بندہ مریض ہے، او روزہ اگر چھوڑݨ چاہے، چھوڑ سڳدے، بعد وچ کفارہ ݙیوے، یعنی روزہ ولا رکھے۔ لیکن ہر مریض نا، جیندے سر درد ہے، اوہی مریض ہے، جیکوں بخار ہے، اوہی مریض ہے، جیکوں کوسا ہے، اوہی مریض ہے نا۔ مریض دا مطلب صحیح معنی مریض، اٹھی نہ سڳے، ٹر نہ سڳے، کوئی ایسی مرض جیڑھی موذی مرض اوکوں لڳی ہوئی ہے، بالکل اوکوں بیمار کیتی پئی ہے، اوکوں لاغر کیتی پئی ہے، ول چلو کوئی حرج نہیں۔ لیکن بندہ چنڳا بھلا ہے، ٹھیک ہے، نارمل طبیعت تے ویسے وی اچی جھکی رہ ویندی ہے۔ نارمل طبیعت کوں درست کرݨ واسطے اے روزہ علاج ہے، اے روزہ علاج ہے۔ معدے کوں سیٹ کرݨے تاں مہینہ پورا ہے، پریکٹس ہے بھئی 11 مہینے زندگی ایویں گزارو جیویں رمضان اچ۔ رمضان دے روزے دے اہتمام کرݨ نال بندے دی طبیعت ٹھیک تھیندی۔ مثال مریض ونڄے، شوگر دا مریض ہے جیڑھا، او جیلے ڈاکٹر کے چیک اپ کراوݨ ونڄے، او پہلے وعدہ ایہو گھندے بھئی تیکوں پرہیز کرݨی پوسی۔ کیا کرݨی پوسی؟ وات رکھݨا پوسی تے واک کرݨی پوسی۔ ݙو کم تے کرݨے پوسن۔ وات رکھ چا تے واک کر چا۔ یعنی وات ہتھوں او آہدا پئے، مطلب روزہ رکھ۔ وات رکھݨ دا، پرہیز کرݨ دا کیا مطلب ہے؟ بھئی روزہ رکھ۔ اکثر شوگر دے مریض آہدن سئیں ساکوں نہیں برداشت تھیندی۔ حالانکہ میکوں وی ایہا تکلیف ہے، اللہ ساریاں کوں محفوظ رکھے، دور کرے، لیکن اڄ تک الحمدللہ اساں روزہ نہیں چھوڑیا، اللہ دے فضل نال۔ اور روزے نال طبیعت ٹھیک تھیندی ہے، طبیعت بحال تھیندی ہے، بندہ پرہیز کریندے، آپے پرہیز ہے۔ ایں واسطے بھائیو، روزے کوں سنجیدہ گھنو، ایندا مذاق نہیں اڑاوݨا چاہیدا، ایکوں سیریس گھنو۔ اے نہ بھئی کجھ لوگ روزہ رکھن تاں کجھ نہ، ہر بندے کوں چاہیدا۔ کئی مذاق بݨاندن، چلو سئیں سیویں دے پھکے جوڳا روزہ تے رکھوں، سیویں دے پھکے جوڳا، یعنی مذاق۔ کئی آکھسن سئیں روزہ رکھی ودے ہو؟ جی ہا۔ کتھاں؟ کمرے اچ، کوٹھے اچ، الماری اچ، کتھاں رکھے وے؟ صندوق اچ رکھے وے۔ او بھائی مذاق تے نہ کرو۔ روزے نال مذاق۔ روزہ ساݙی تہاݙی عزت دا ذریعہ بݨ کے آئے، ایمان دی حفاظت دا ذریعہ بݨ کے آئے۔ بھائیو دوستو، اے مختصر میسج آ۔ انشاءاللہ تیاری ہے نا روزے رکھݨ دی؟ انشاءاللہ تیاری ہے نا؟ اپݨے ٻالیں ٻچیں کوں رکھاؤ، ہیں؟ اپݨے ٻالیں کوں رکھاؤ۔ اے رمضان دی خصوصیت ہے، ایندے وچ روزہ ہے، اور روزہ ساݙے واسطے رب دی رحمت بݨ کے آئے، بخشش دا ذریعہ۔ ڈھیر سارے فضائل، ڈھیر سارے ایندے جیڑھے خصوصیات ہن، او جمعے اچ ہی سݨین تساں۔ کجھ بقایا چیزاں ہن، او میں تہاکوں ہݨ درس اچ ہی ݙس ݙتن۔